فرنا المجيد وقد بزن مجادته كل المجادات يا ماجد يا الله ينوى صبر صبر دار موتك رسول الله أنت المجيد وقد أقن مجادته بلا البدايات يا ماجد يا الله سيد عمر ستلون نينا أنت المجيد وقد دامت مجادته بلا النهايات يا ماجد يا الله borom daal ne majjata nafsaka ya rahman munfaridan aqal majadati ya majid ya allah borom daal ne na majjatakal hibbu makhluqan tu'assisu safwal majadati ya majid ya allah yen wa sabr sabram daru ne na mushammiran sa'idal jiddi bila خبر لحق مجدك يا ماجد الله